گلیں چاروکاں، اے وہدا ما ساڑی ایں گوادر ملا فضل چوک ءَ۔ ہمے وڑا کہ کلمیر سسٹم، کہ اے سسٹم ءَ نام دئیگ بیتگ کلمیر، کلمیر ءَ گوربام ءَ چہ گوادر شہر ءُ کر ءُ کش ءَ گورتہ۔ ہمے وڑا شما گندگ ءَ کہ گوادر ملا فاضل چوک، فٹبال چوک، شاہین چوک ءُ گٹی ڈور چوک، باقی ہما کہ ہند ءُ دمگ استاں، گوادر چار راہ درست آپ ءَ پراں، مردمانی لوگ آپ ءَ پراں ءُ دنیگہ تک جمبر انگہ ساڑی ایں ءُ شنز انگہ بئیگا ایں ءُ بلے انتظامیہ نیمگا دنیگہ ہما کہ امدادی کار استاں، آ بندات کنگ نہ بیتگاں، نہ آپ کشگ بئیگا ایں، نہ دومی کار بئیگا ایں ءُ مردم سکا تکانسراں، مردمانی لوگ آپ ءَ پراں۔ ہمے درگت ءَ گوادر ءِ جاہمنندے ءُ ملا فاضل چوک ءِ دکاندارے مئے گوما ہمراہداری کنگ ءَ ساڑی ایں۔ ما ہمے درگت ءَ آئی ءَ گوں گپ ءُ تران کنیں۔ جی حاجی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ شما درائیں سرپد ئے کہ دوشی کہ ہور بیتا، سوبی ہوا، مطلب شپ 3 بجہ کہ شروع بیتا، 7 بجہ چہ بعد اے مطلب شدید قسم ءَ ہور بیتا۔ ءُ اے چنائے دو سہ روچیں کہ استے، محکمہ موسمیات کہ استے الرٹ کنگ ءَ۔ تو بلے ایشی باوجود بھی ادارہ کہ استیں ہما وتی کار ءَ کنگ ءَ نہ کنگ ءَ آں۔ اگر مردماں بے سری ادارہ آں کہ استیں بندوبست کتیں تو مرچی نوبت نیاتکا کہ یک رندے پدا پوریں گوادر بڈتا۔ اور مئے کرا، مئے معلومات ہمیشیں تنیگہ تک کہ اے وڑیں ما یعنی اے ٹیم تک نشتگیں، اوشتاتگیں دا ملا فاضل چوکا تنیگہ ہچ قسم کسیں نکاسی آپ بئیگا نہ ایں۔ تو اے ما سمجھیں کہ مطلب ادارہانی یک زیادتی ہے گوادر ءِ شہریانی گوما کہ آ تمامیں محکمہ موسمیات الرٹ جاری کنگ ءَ باوجود بھی کہ استیں تمامیں ادارہ کہ استیں وپتگاں ءُ برے منی سرپد بئیگا نیاں کہ کئی انتظار بئیگیں۔ آیا ہمے ادارہ ایں کار کنگی ایں، ادا نکاسی آپ کشگی ایں، مردماں کہ استیں زندگی بحال کنگی ایں، بلے ادارہ وت دیگ برے آ کجام کئی جناتانی آیا انتظار کنگ ءَ آں۔ چہ کہ ادا کار و ہمے ادارہ کنگی ایں، ادارہ مرچی و انتظار ءِ تہا آیاں کہ برے دگہ شاید دگہ مخلوقے کئے آپ ءَ کشے۔ باز انتہائی افسوس ءِ مطلب مقام ایں مرچی جو ما اے پریشانی ءَ دوچار ایں۔